هر شب ز خود بپرس اگر مردی که امروز چه خدمت به مردم کردی. سلام علیکم دوستان عزیز، خوش آمدید به کانال ما بسیار شادیم که شما ما را تماشا میکنید، دستگیری میکنید. ما امروز برای شما یک نوار تیار کردیم که نوار تیار کردن سبب ما هم همین بود که ما نمیخواستیم این آشکار کنیم. برای چی؟ برای آنه که وقتی یک ثواب میکرده باشه شما آشکار کنید، ثواب شما ثوابش کمتر میشود. و تنها اگر ثواب کنید که برای شخصان که یاردم کنید که پنهانی باشد، اون رو ثواب زیادتر. براستی که ما نمیخواستیم همین نوار رو کنیم. بسیاری ها در کامنتاری ها می نویسن که چیکار کردیتون، استاد یاردم میکنن، استاد دستگیری میکنن نمیکنن. بسیاری ها در شبهه هستن که میکنن نمیکنن. برای همین ما در یک همین فکر همین آمدیم که باید با شاید ما سبب شیم بر دیگران، شاید دیگران همراه با ما همراه شوند با دستگیری مشغول شوند. دوستان عزیز، استاد در شهر خوجند و در ناحیه ها اون چی که دستگیری کردن شما در دوام نوار میبینید هم باشد در شهر روسیه، در شهر سن پترزبورگ به مهاجران مهنتی به 135 عائله استاد مواد خوراکواری را تامین کردند. راستی اسلام چیست؟ اسلام این روشنی ایمان است، روشنی درون شما هست. وقتی که شما مثال ثواب کردن میخواهید، به یک کس محتاج شما هست، شما میخواهید به اون ثواب کردن، به اون دستگیری کردن، خوب میشد همون شخص شما رو تماما در فکرش هم نباشد که شما برای همون دستگیری کردید. برای چی؟ برای اونه که یه روز همون شخص از شما شرم می‌دارد وقتی که از این محتاج میبرد. من فلانی برای من کرده بود گفته. حتی در اسلام، حتی پیغمبر خدا گفتگیان که وقتی که تو خیرات میکنی، اگر دست راست که کنی خیرات رو، دست چپت نبیند. برای چی این؟ برای اونه که ثوابش زیادتر میشه. ما تماما در فکر همین نبودیم. بسیاری ها در کامنتار نویس ما مجبور کرد. حتی باور کنید چندین نفر به ما زنگ زدن که شهر روسیه که تماما شرایط نداریم، التماس کمتر پولی دستگیری کنید. ما همین رو هم کردیم، باور کنید ما پول رو کردیم. همه این ما نمیگوییم آخر برادرها، شما راستی فهمید، دغری فهمید ما رو. همه آشکاری کردن این خوب نیست. وقتی که شما ماست میپوشید، کوچه اسفالت میکنید، این دیگر گپ. وقتی که یک کس محتاجی خوراکواری هست، محتاجی مثل کوارت پلات هست، اون رو ضرور نه شما امروز آشکار کرده فلان چیه کرد. برای همین این هم از تنها برای رضایت الله میشه. دوستان عزیز، ما برای شما اون چی کارهایی که کردیم، برای شما یک نوار کردیم، تیار کردیم، همین رو برای شما پیشنهاد میکنیم. مرحمت تماشا کنید، دستگیری کنید، ویدیو رو پدلیت کنید. شاید همراه ما با یگان نفرها همراه میشن، دستگیری برادران خود ما میکنن که امروز بسیاری مهاجران در همین محتاجن. همین دوستان عزیز، سلامت باشید. برای فهمیش التماس همون کامنتاری همین چیز نویسید که برای یگان کس یک فایده میارید. اون چی که فایده نمیارید التماس ننویسید. اگر مصلحت های ما برای شما فایده بیارد، مرحمت تماشا کنید. ما شاد میشیم. سلامت باشید، در امان خدا باشید. سلام علیکم هموطنان عزیز گرامی. امروز خدا با شکر ما همه کمپلکت ها ما آمد، در ازبکستان همش تیار شد. 200 کمپلکت ما خدا خواهد که من اینو مناгаразовый, одноразовый, مناгаразовый полный костюм, همه کمپلکتش قطعی، همه من این فیل و очки و من این ماسک و همش قطعی خدا خواهد 200 تا کمپلکت ما و خدا خواهد دختر ما تامین میکنیم. امروز ما سپیکس گرفتگی هستیم از هر بالیسه ها، از بالیس های ناحیه هم هستند، بالیس های دوردست هم هستند، بالیس های област هم، من این ولایتی هم هستند. خدا با شکر امروز ما توبیگا همشه جمع کرده و упаковка کرده. خدا خواهد پگاه سحر برده میتیم همین بالیس ها. ان شاء الله همین خیلی نیت داریم. امروز در سن پترزبورگ هم 135 اهالی با برده دادن یاردم ما امروز برده رسوندن. من گم میکنم در ماه رمضان این به ضرور است بچه‌ها، همه ما باید که این کار کنیم. یاردم هر خیل میشه. شما میتونید که یک سخنی نیک قطعی یک کس دستگیری کنید، شما میتونید که علم قطعی دستگیری کنید، شما میتونید که هیچی اگر که زورتون نرسد و دستتون با پول خیرات میکردگی نداشته باشید، اقلا خدمت جسمانی قطعی یک پاکتش برده و خدمتش کرده که اقلا یک لبخند کرده سخنی نیک گفتن قطعی شما میتونید که کس با یاردم کنید، روح بلند کنید. چه خیلی که شود خدمت یک دیگر باشید. رمضانتون مبارک باشد بچه‌ها.
Дорогие друзья, ҳамватанои азиз, ин як қисмаш, паго бо як қисм дига шама кам мебиёд, худо хоҳад. Иншоалло ман гум мекунам ки камакакам бошад ки як ёрдам мешад барои духтурои мо, табибони мо. Чунки ва табибони мо ҳама мардуме ҳастанд ки дар фронт кор карда истодаанд. Раҳмати калом. Я с Фейсбука. Компания «Санок». Маленький, сухогад за ней. Раҳмат. Камакакам бошад барои фатома, да? Да. Да, мы просто стараемся, чтобы немножечко полезными, хоть немножечко как-то не будут быть полезными, поэтому обращались, чтобы список тех людей, которые реально нужен, тех людей, которые поэтому призываются, обращались, чтобы мы знали, какие люди, например, мы отправили их, поэтому мы сейчас будем это отправлять в районах, по городу, везде, вот список большой, начиная с Панджикеля, такой, Зафарамбад, и вот тут это Сойча, и все, в общем, ну, есть сколько сможем. Вот здесь у нас, в общем, 200 комплектов пока. Ну, еще будет. Марин, спасибо вам огромное. Спасибо. От имени всех медиков Сахельской области. Спасибо. Всего найдется. Спасибо. Так что вот это вот компания «Санок». Вот такая сегодня классная инициатива. Спасибо. Ну что, некоторые вот говорят, не надо говорить, не надо рекламировать. Я считаю, надо говорить. Надо. Маркетинг нужен здесь тоже, потому что хороший пример всегда заразителен. Даже вот сегодня позвонила моя подруга, и когда она увидела, что мы делаем здесь, она говорит, у меня тоже появилось желание, она в России живет, говорит, у меня тоже появилось желание помочь. Я тоже, говорит, собрала деньги, пошла там в больницу, спросила, что там, как, поэтому... Есть вещи, когда вы одному человеку помогаете на приему, не надо, а когда это общественная проблема, когда это общественная проблема, мы все вместе объединиться должны делать, вот сколько, что сможем, все должны объединиться и делать что-то. Это очень важная вещь. Форма очень хороший. Одну проблему с вами еще станет. Да, Надеюсь, что да. одну проблему немножко чуть меньше станет. Ну, я думаю, что, как говорится, нет Здесь у нас получается рис нам привезли, это мука по 10 килограмм, здесь по 5 литров масла, чай, здесь макароны только начали привозить, его будет еще больше, здесь яйца по 30 штук, каждой семье будут раздавать, это все сахар по 5 килограмм, вот тоже сахар, соль, гречка, сгущенное молоко, тоже чай здесь. Вот, рис, также еще сахар, здесь мука. Планируют еще завести гречки, еще макаронов, поэтому все впереди.